العهد المدني كتير من النبي عليه الصلاة والسلام وأنت من دين وقت نينو الإذن بالجهاد أليب هنوكم من النبي عليه الصلاة والسلام سوري تنازبني كيف اندامبا اندفن من وقت نينو بعد أن استقر النبي صلى الله عليه وسلم في المدينة النبوية الوقت من النبي عليه الصلاة والسلام وأنفهم تلقلي لينغو من دين زيبوريا ti ansori lam yani ibn isun gudu nam nabiyya ma alayhi salatu wassalam labbeni wonam nabiyya ma alayhi salatu wassalam labre wonam nabiyya ma alayhi salatu wassalam sik himbenele waqar kan lam wonam nan sik ayare insa anna nabiyya ma nay mu'min damma tutin zabani wonam beba muhassum menga ta dum wonam yasobni hinna soba ni wonam beba ila wonam hayyid udhina lil ladina yuqataluna bi annahum zulimu wa inna allaha ala nasrihim laqadir alladina ukhriju min diyarihim bighayri haqqin illa an yaqulu rabbuna allah arwaqad min ayal kana hansigi tibaya pokon ya sagalle ni wonam nabiyya ma alayhi salatu wassalam ni mu'min damma tisor bi mosa tobtende fanom menga mikamti kifandam daga yinam hadubla nam habutu tore la mikamti le lo ngara mbakon sore to beten za bane bande fano menge la ma wona nabiyya ma alayhi salatu wasalam huwa fam tilil man din ken apore waqat kan la wona nam ko sore ni ayata nga sigim sababu ar waqat kan fa adana allahu ta'ala lil mu'minina bi qital mushrikin ar wona ko mu'min dam sur musa ya nabiyya man ya sahabsa to na za bane da manta dam wa kana min awail ghazawatihi sallallahu alayhi wasallam الزبريم سي زبريم هي يونا النبي عليه الصلاه والسلام زباقوري زبريم سي وين النبي عليه الصلاه والسلام هاندين سين زبري لينم غزوه الابواء اريا ابواء زبري لابواتي لعشيري وبعض السرايا لزبون وسن وين النبي عليه الصلاه والسلام هانتم صحابه سنه تبكين تي وين النبي عليه الصلاه والسلام من فاتمي كان غزوه بدر اريا بدر زبري بعد زبري وقد بغو في رمضان حد يا رمضان كيو بوغي نزم هنا النبي عليه الصلاة والسلام هجيرا ويوم ييبو خرج رسول الله صلى الله عليه وسلم هنا النبي عليه الصلاة والسلام يمن دين بوغي في 312 رجلا وقد كانت صحابة النبي عليه الصلاة والسلام صحابة سنو يبوم كبتا لبيل زكاة بيمن دين تفاجل يمومين دمن تغلغون ديني nanti rambiro loramba ya kuraishiro kuraishiram loramba abu sufyan hampiran yitshamu wate ti talib eir quraish al aid min ash-sham tiya abhandatan tirambiro kuraishiram loramba abu sufyan hampiran yitshamu wate وقت كان ارون النبي عليه الصلاه والسلام يا صحابه سيدنا تيغان بي لو كان ادس ابو سفيان بام كيباري وقت كان فانحرف ابو سفيان عن الطريق ابو سفيان كيل لم بحسون ني هندريكا نانجي دي سوراتو ني لو رما ام بام فوه يون النبي عليه الصلاه والسلام يا صحابه ستبرا بام دي ني زار لو ني نوي لا توتري انا بابام جيلم كونسي اران توم سانيدا تنان كان تقن تو قريش رمبا تادو النبي يا عليه الصلاه والسلام يا صحابسا راتي يكين دا انديين ارزيكا ار وقت كانغا لا قريش رمنا سوقلق نوا دي فانو بارزيكا دبزاب ني نون النبي يا عليه الصلاه والسلام يا صحابسا الله ابو سفيان هو انجيلم ام فرنسي علي باليتوم هانيدا تو تنانتي تو قريش رمبا تينا با مسورن جيدم فرنسي wannan nabi ya ma'ani sai sun ne sahaba batin da bil fami indai lami kamti waqad kanati quraish ran famin timmami o famin sogol gami yikin dan wati ran zabe ne wannan nabi ya ma'ani sai sun ne sahaba san indai fan na loran wa aghra shaytan quraisha lami kamta shaytana kilam bil qablami ne ba fam ki ba tub loran ma fonsan mo ada shaytana kilam bil qablami tubukum menga kibamna wati ran zabani mu'min damba unturoni heba ada quraishi ran yi maka untol on wati to wannan nabi ya ma'ali sallallahu alaihi wasallam ya sahaba sami bam ya handa yi madina untol on datin man wana ngi da abu sufyan da qurama arbu asiqa tabzin yuhum bonti badare tiya
بدر زكان دا زبرنا يي نبي ام عليه الصلاه والسلام لان مؤمن دمبا لكن دم سوق ارزاب كان دا ربع يمون لمي يوم الفرقان تزون بيدو لسيد ولغد داري ولما التقى الجيشان ارسودا هيب يا كيف دم زمان للهلام هزم هو ان سيقتاب زين يورم بونت بدر دعا رسول الله صلى الله عليه وسلم ربه وتضرع اليه وقال لو ان النبي عليه الصلاه والسلام نام قصص شبان ويندي لا لبس من انت قصص شبان وين نام نين ان كان غم من سيك من ناس شبان وين قد سومري فأيد الله المؤمنين بالملائكه الوقت كان لو ان نام سوم مؤمن دم وين نام ندي نبي يا قصص ناس سوم مؤمن دم ما لقس تبوانا ربنا زاب سومبا نكي تندمنا أرونا مسونا له لامبا ونصرهم الله تعالى لقوم الكافرين أرونا مسونا له لامبا مؤمن دم النبي من الصحابة برز بالدار تبتوا وكيف النما وعلى كلمته أري سبب النازك له لوم وين قنبل هي توحيد قنبل دني بورزوق وقتل في بدر لما زبر وانت غنسامي مكمت له لامبا هم بام كيف النمكو أبصر يك دبام بيسوقي واستشهد من المؤمنين 14 رجلا لاما حي ولا له الا ما قوت ابو حمام له الا ما قزب كان ابو يعني بيد ناس غزوه قينقاع اربل زبل غربوري الزبر هنام بقلقي يا قينقاع زبري تي وقت بوغو ادي ون النبي عليه الصلاه والسلام هجر يوم تابوري السبب يا بني يا تبنو قينقاع دغيه يهود من دين يهود منيسي ون النبي عليه الصلاه والسلام دغنديك القول نبا تبنا زينن تابا زينن تسونغ لاب كان انما تابي نعم علمي كم تنين بو مارم بوكان غرام يبنو قينقاع يا يهود دمبا ادب يدي النبي عليه الصلاه والسلام القول ويدي القول ني هي من غد القول دغن يمبن بام النبي عليه الصلاه والسلام سوكا نبحن تمتم غني بوتوري هي وسقو الوقت كان يا فحاصرهم النبي صلى الله عليه وسلم لو ان النبي عليه الصلاه والسلام نايك ناس حابسا انت كن قرقب زغسن غوبغبا نلوبو امبارو الو ان النبي عليه الصلاه والسلام ناس حابسا غوبغبا بنو قينقاع زموا نما ينبيلن وقت كان ثم نزلوا على حكمهم فاطلقهم ريبوري لابوا من وانا ومن زمسن تانيبا نام بحبا دميكم تي سببا يمنا تقصى طور سبا نيوان تد كسو بوتو تو نبي ام عليه الصلاة والسلام تي ونم نبي ام عليه الصلاة والسلام نوى باسبا هنكرين ونم نبي ام عليه الصلاة والسلام تلهم يا ركوبا لو ونم نبي ام عليه الصلاة والسلام بحب لامي نانكي تبييمن دينا لابمان بومي هنكب عرزيغ سبالا لابري غري الوقت كان نمي كمتي يهودا ما يبنو كينقاع بودا وبرغم يمتو بسورة تاوانا نبو كوبو سوبوي